بسم الله، الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. عن عائشة رضي الله عنها أن النبي صلى الله عليه وسلم ergamaan rabbii اعتكف معه بعض نسائه. I'takafa ma'ahu, isa waliin taa'e, ba'du nisaa'ihi, gariin dubartoota isaa isa waliin taa'e. وهي مستحاضة. وهي مستحاضة, haala heeydii qabduun isa waliin teette. ترى الدم. ترى الدم. Maali ترى الدم malee galtanii dhiiga garte. فربما وضعت الطست. Asta. فربما takkee وضعت keette الطست malee gartanii distii yookaan saafaa. تحتها من الدم. تحتها, jala isii, من الدم, dhiigarra. Kabbaadii. Maali? Jala kan kabbaadii. Laaluu jecha bar. Jiraaf hin jiruun. Sheekaabbiidha. فربما وضعت الطست. فربما وضعت. فربما takkee وضعت keette الطست, distii takka saafaa. Ayyee, akka shakkiiti. Yeroo takka akka jechuun. عن أم عطية رضي الله عنها قالت. Pause godhi, pause godhi, dhaabsi. Irraan kaasii takka takka nama bakka yoo zorsite nasru daqiiqaa 5 5 5 5 rukni afran irratti nama dubbate qofa naa daqiiqaa 5 5 garana 5 achi 5 as. Kayisi kai kai sadam kai achi deebi kai imshi Allah afaan ufiitiin urunguun abaarsa fudhattiin namni dubbate ani sumatti itti darbe. عن أم عطية رضي الله عنها قالت. لأجل واستنبط من حديث كان مالت فرأتمي جواز اعتكاف المستحاضات، مستحاضة يجني أما اللي قلتني الرياء اعتكاف تاون عند أمن التلويت للمسجد، يوم مسجد الله أمرة نجاة كباتو تاتي أكما زين سنين بني كدائم الحدث ورما اللي قلت كنا كأما دابتي دين الراتو الرياء إيجا إيجا يوكا قيالا مسجد أفرشاني بدوسان وسونتين كدينو ما كانت الرياء أجر نمني عادتي إيجا كسيسا يوكا تاتو تاتي yoo ka masjidni badu meeshaa masjida irraa tiisutu yoo qabaatu taate yoo itikaafa ta'e homaa rakkoo hin qabu. وهي من جواز دمها أكثر الحيض ayyee. خيدي جنو. Eh. خيدي. Kaayidii tuni numa ta'e irruma fagaachuu tura. Eh. Eh, isiin himu wayita si deebite siin ayyee jedhe jedhan anuma xiyyaata. أم عطية رضي الله عنها قالت. Jette. كنا ننهى أن نحدث. كنا taanee أن jirra. نحد على ميت. ننهى ka dhoorgamnu أن نحد gufufurraa deebite. على ammallee ميت. على ميت, du'a irratti gufufurraa ka dhoorgamnu. Sauda binti Zam'aa jedha gariin, Ummi Salamaa jedha. Khilaafa keessa jira. Fatil Baarii keessatti Ummi Salamaa jechuun caalee jechuun jira. Ayyee. Maqaan isii Ummi Salamaadha. Sauda binti Zam'aa illee warra jedhu jira. Nama meeqa hime? Nama sadii moo afurii himee bara. Daran. Ayyee. وهي سودة بنت زمعة jedha gariin, gariin Ramlaa jedha, gariin Ummi Habiibaa jedha بنت أبي سفيان تريفيزا، وقيل أم سلمة, gariin Ummi Salamaa jedha. ورجحه في الفتح, فتح الباري keessatti Ummi Salamaa jechuun caalaa jedha. Ayyee. أن نحد على ميت فوق ثلاث. كنا taanee jira ka dhoorgamne أن نحد gufufurraa على ميت, du'a irratti, فوق ثلاث, guyyaa 3 على ol. زوج. Ayyee, إلا على زوج, jaarsarratti malee. 4 أشهر. Guyyaa 3 jechuun وعشرا. Bar تعني به الليل والأيام, halkanii fi guyyaa jechuun walii guyyaa 3 malee guyyaa 3 jechuun halkan halkan dhiisii miti. Gareen akkasii warra fudhatu jira bar san eeggachuuf jecha abbaan kitaaba maal jedheen? اللياليهن وأيامهن, guyyaawwan halkan saniitii fi halkanowwan isiillee. Ayyee. ولا نكتحل. ولا نكتحل, kuulachuu dhabuu. ولا نتطيب. ولا نتطيب, shitteeffachuu dhabuu. ولا نلبس Urgeeffachuu dhabuu. ثوبا مصبوغا. ولا نلبس, uffachuu dhabuu, ثوبا مصبوغا, huccuu hallamaa ta'e bifa bifaan jechuudha. إلا ثوب عصب. إلا ثوب. إلا ثوب عسب. إلا ثوب عسب هجو أمالي قرتني هدنا مالي يعصب غزلها أي يجمع ثم يصبغ ثم ينسج فلا يكون فيه زينة. هجو دوا مالي ججو عسب هجو دوا، هجو دوا كم كجبري جبري لأن دوامي قلمي كيس چوبما مالي بفتوكو هلمي بايا ككسي سرقون قبو Huccuu dhawaa malee. هجو دوا مالي. وقد رخص لنا عند الطهر. وقد رخص لنا نوفلا في فميجر التقيم بالبخور بخور أنا ملي قرتني آران ستة عند الطهر ويتهيد راقل قليفا إذا اغتسلت. إذا اغتسلت. إذا اغتسلت يو إذا اغتسلت يو ركت إحدانا تكان كين تكون كين من محيضها هيدي سيرة وتريكت في نبذة. في نبذة كتا كيستي من كست أظفار. من كست أظفار فيه هو ضرب من العقل على شكل ظفر الإنسان من كست أظفار. وأنا إنه كست أظفار جراني قبريتشو لكي وأنا كوتة تكا جران كست أظفار قبريتشو مكا تيرور جي فتوي تسا بخور. ويقال له الكست والكست ففيه ثلاث لغات وهو ضرب من العطر على شكل ظفر الإنسان كنت ما فكاتا يوضع في البخور بخور كيسا كايما اتين عرفة ولهذا أضيف إلى الأظفار وهو من طيب الأعراب شتورا ملي قرتني ورباديات. وقيل صوابه قسط ظفار أي بغير همز نسبة إلى أظفار مدينة بسا تكامو قسط ظفار يوجدت شتو ورا ظفار ملي بخور ورا ظفار كغند ورا ظفار يوجدت أظفار يو همزة رغت قسط ظفار يوجدت موكا ورا ظفار بلا أي بغير همزة نسبة إلى ظفار مدينة بساحل اليمن. ظفار مدينة موغا يمن جرتو يجلب عليها القسط الهندي قسط الهندي أجراف دما شتو ورا هندي وهو العود الذي يتبخر به قسطين كن مكعارفتني. وحكي في بطنها عدم سبب البناء كأبو من هي موكا ورا ظفار سن الحنايز جنو حنايز جنائز إنجين نبر وما كإن كان أرجعته وما كذي وأنا كذي سيرو هدي غفو فرن لجرات جي أفوري سن كذا لجرات يرو هدي سن أكيد أفوري ليجا سن رابط وجهة أكنم نبرة تاولين دار رمني جت مال بودي بخورة كيس بوبته دكتة تينكا وتلقى سأعرف تجلس هيا قسط زفارني شتوار زفاري مكور الزفار من كست أظفارني أيوة يكتا أظفار دي كستي مو هنا مو كه مو كعرفة ده أفهم كأنت تواني جرم قرين كبريتش وجرا قرين ولا بدي باران إسا أكبي كأنت أكرم ودتي ولا بدي كبريتش وجرا قرين بورسة جرا قرين مالي جرا كبريتش ما بيجمتي. وكنا ننهى عن اتباع الجنائز. وكنا تاني جرا ننهى كأورغم عن اتباع الجنائز جنازة جل دي مرا كأورغم تاني جرا إيه جزء ونزل جزء غفور رجل تسال هو القسط من ضرب على شكل ظفر الإنسان يوضع في البحور وصوب ابن التين قسط ظفار أي بغير همزة نسبة إلى ظفار مدينة بساحل اليمن. ها؟ لا يرو كم تجري تكايروسا قرب وضع يومي في جرا أيه أنا عائشة وعرفتني اللي أنت عايز تقول. أيوة كتاب يرو هيدي سنكيستي ونسين هي عرفت وأنا كم وأنا هيدرا يرو قفوا سنكيستي قاف هيدرا تهارت أكا نم سيبرا تاو تازيا سيولين تاو قفوا سيولين قد جسوا تفوري سين لو نرجع شتون قلت عرسا عرفت بس ولا تفتحي نقوله. عن عائشة رضي الله عنها أن امرأة سألت النبي صلى الله عليه وسلم عن غسلها. انت لو تكمل قلتني رسول ربي قافت عن غسلها لأن يسير قافت من المحيض حيد راكمي ديك دجت اي من الأنصار دلول أنصار راتك وهي أسماء بنت شكل. أسماء بنت شكل كما في مسلمين، وقيل أسماء بنت يزيد بن السكن الأنصارية خطيبة النساء ويحتمل تعدد الواقع. توكو قرين أسماء بنت شكل جدا. Gariin Asmaa bint Yaziid ibn Sakan jedhaa ta Ansaariyyaa san. Khaaxibee gorsituu dubartootaa san. Gariin isii jedhaa alaa kulli waliin dhabdu tuun illeen gizee biraa gaafatte tuun illeen gizee biraa gaafatte. Araarsineera Asmaa bint Shakan jedhan. Ayyee. Imraatiin sanii. Ibraatiin san intaloo sani. Asmaa binti Shakal. Asmaa bint Shakan Asmaa bint Yaziid. Maqabii sirraan kaan hin sirroo malee akkana bahe. فأمرها كيف تغتسل. فأمرها إسي أجج كيف تغتسل أكا إسين اترقت إسي أجج قال نجدين. قال خذي فوشة. قال خذي فرسة. قال نجدين خذي فرسة كتا من طيب. من مسك شتو الراتات فؤدو. فتطهري بها. فتطهري بها. إسان قل فؤدو. قالت كيف أتطهر بها؟ ليه أكملت التين قل فؤدا جنان. قال سبحان الله تطهري. قال نجدين عليه الصلاة والسلام رسول ربي نجدين سبحان الله ربي قل لاي من خفاء ذلك عليها. سنسر ركاتشرا ربي قل لاي أكمل وانا كناس ركاتيمي تطهري بها التين قل فؤدو. قالت عائشة فاجتذبتها. فاجتبتها إلي إسيب تجت رسول عائشة غركياتي. فقلت سلا جلبت ما رسول أفان كيس دابتت أكملت تقول كل فدا غفدا ولتكتين تقول كل فتم بيت فاجتذبتها إلي غركياتي بوتجت. فقلت تتبعي بها أثر فقلت لها إسين تتبعي هردو في أثر الدم فانا إيغا هردو في شتو مسكين زني أيه. Achi dhaabatee muktasar Ramadan nyaate immoo sukaan taateetti guutan. Bi'an ta'khudhaha ala qiqaati qutnin jibrii wayii irra fuuti waan shittoo san jibrii wayiitiin fudhattee maal gooti aw suufin aw khaliqatin takka carqima ciccittuu wayiitiin. قال القاضي إياد وهي رواية الأكثر وهي الجلد أي خذي قطعة منه وتحملي بها لمسح القبول. واحتج له بأنه كانوا في ضيق يمتنوا منه أن يمتهنوا المسك مع غلاء ثمنه ورجحه النووي الكسب. أيه جزين كمالي بيتا جزين إسام برات الشتو يروسهم قالي ودي دا وانت قفو تمال قوتي بكا ديغا هدي سن قام وصالا وفي نانو سن ديباتي. إيه؟ كم مسكيت. إيه مالي فرصة كوتا. إيه أكا فوري ديغا سن رالوين جيتش. Yeah. وعنها رضي الله عنها قالت أهللت مع النبي صلى الله عليه وسلم في حجة الوداع. عائشة جت أهللت هرمت رسول ربي ولن حجة الوداع إن كيستي. فكنت ممن تمتع. فكنت تهجر ممن تمتع نمك أنني إرى ولم يسكن هدي كهدي وريقا أو في الراته. تمتوني أكم تمتونا من در تمتع جيتون أكم وآيات جي كيست مالك تمتع جيتون هجي كيست مالك لا لا akkasi kun yookaan hajji umraa waliin jechuu yookaan tokkorraa kophaa baasu tamattuu jechuun akkas. Ayyee fazacamat hajji fi umraa wal bira yoo goote tamattuu jedhama yookiin immoo faman tamatta'a bil umrati ila al hajji famastaysara min al hadyi hin jedhu quraana keessatti yookiin kophaarraa baasuu jedhu kophaarraa baasuu. فزعمت جت عائشة أنها حاضت عن هيده جت ولم تطهر كل دخلت ليلة عرفة أقل هل كان عرفة سندت فقالت يا رسول الله هذه ليلة عرفة نجد يا أرقم ربي هل كان عرفاتي وإنما كنت أني قد تمتعت بعمرة عمرانية نجرة. قال لها رسول الله صلى الله عليه وسلم أي رسول ربي سنجد انقضي رأسك انقضي ملي قرتني. Diigi ra'saki mataa kan kee diigi. وامتشطي. وامتشطي filadhu. وأمسكي. وأمسكي uf qabi عن عمرتك. عن عمرتك. Umraa teetirraa uf qabi. ففعلت. فلما فلما قضيت فلما الحج. قضيت الحج wayta hajjii geeffadhe. أمر عبد الرحمن. عبد الرحمن ajaje ليلة الحصبة halkan ammallee gartanii hasabaasan. فأعمرني. إيه؟ فأعمرني. فأعمرني عمرة na goosisee من التنعيم. من التنعيم. من التنعيم تنعيم irraa مكان عمرتي. مكان عمرتي. Bakka umraatiyaasan التي نسكت. التي نسكت. Isii ammallee gartanii dalageessan achumarraa kaasee eegale jette bakka duraan itti dhaabe sanirra. Dalagee jechuun bakka itti dhaabbe san. Eeywa. Isiidhaa abboochisan hajjii keessatti eegin deemte. Eeywa san. Hasabaan bootaa jidduu Makkaa fi Madiinaa jiru bakka qubannaa san jidduu Makkaa fi Minaa jiru masjida Aishaa keessa leelatal hasabaan halkan qubannaa hasabaan bootaa Makkaa fi Mina jidduu jiru san hayyee. Jedhga. وأمسكي عن عمرته. Umratikin umraa teetirraa of qabii umraa dhiisiiti maalas hajjii sirraa haftu gaafa kaan Abdurrahmaan ajaje achirraa itti haa guuchisiisu. من التنعيم. من التنعيم immoo. Bootaa ta'e. مكان عمرتي. Naka malee. من التنعيم. فأعمرني عمرة na goosise تنعيم irraa. Bifuma haaraan umraa hidhattee goote jechuudha. لا bakka duraan itti dhaabde san irraa goote. التي نسكت. Malee. التي نسكت. التي نسكت bakka amma awwala hidhadhe san dalage. Umraan itti dhaabde irraa achi dhaabde achirraa eegalu. Yookaan Hajjiin ammoo hajjiin yeroo qabdi kan inni dhumatu. Yeroo isii qofa. Umraan waan yeroo hin qabneef bakka itti dhaabde irraa dalage warra takka rakkoon qabdu hojii hin qabdu. Rakkoon guddoon Inni hajjiin akkas irraa dhumatu. Eeywa. Dhaquun hayyamame. من النسك التي أحرمت بها بكر حرمت سنرا وأردت أولا حصولها منفردة ومن عن الحيض kophaa baasee isillee godhuu barbaadee haydiin na dhoorge. وفي رواية سكت بلفظ المتكلم من السكوت أي التي تركت أعمالها وسكت عنها وفي أخرى شكت بالشين أيه يلا. وسيأتي تمام مباحث الحديث في الحج إن شاء الله. أجن إيجي باسين حديث قدان حج كيسا سيدوفا كتاب الحج إيجي أجي سيغالا أيه. وعنها رضي الله عنها قالت جت. خرجنا موافين. خرجنا ملي قرتني بان جت مدينة را مكملين ذي القعدة قوتو هالة تاتنا ملي قرتني باتي ذي الحجة را. هلال ذي الحجة. أيه فقال رسول الله صلى الله عليه وسلم. موافين موافقين جتشو قلنا مغالطة ذو القعدة تمرني باتي حجي قافسين جرقبا أولي سن موافقين تاني باني جت. من أحب أن يهل بعمرة لم عمرة حرمت فليهللها حرمته فإني لولا أني آديت وسوى ما لي قرتني وريقك قبضت لأهللت بعمرة. لأهللت بعمرة. سلا عمرة فما لي قرتني حرمت فأهل بعضهم. فأهل بعضهم. قرين ثاني حرمت عمرة فأهل بعضهم بحج. بعضهم بحج. قرين أما لي قرتني حجي فرمت. وساقت الحديث. حديث أوفت عائشان. وذكرت حيضتها. وذكرت دبتي جرتي حيضتها هيدي إسيسا قالت. قالت وأرسل معي أخي عبد الرحمن. وأرسل إرجع معي أنا ولي أخي حديث أول دبتي سنكا إلى التنعيم قال تنعيم إرجع فأهللت. فأهللت بعمرة. حرمت عمرة فولم يكن في شيء من ذلك سنكيسة ولتكنتان هدي وريقا أبوان قالوا ولا صوم صوم لين ولا صدقة واني أن باسي تكن جرتو عمرة ما ديبسي مالي سبب هيدي سنة دفتين واني أن كفلين جرو وريقا قال صدقان كنين صوما باسي عمرة ما ديتي ديبيقو فلولا أني أهديت osoo wareega qabaadhe. Silaa umraa fi illee ni harramadha. Yoo wareega hin qabaadhe. Taphattuu yoo goote wareega qaluun dirqama. Inkas. Manaasika hajjii keessatti dhufna kitaaba hajjii keessatti ammoo waa'ee heeydiitu jiru. وعنها رضي الله عنها. Ayyee. أن امرأة قالت لها. أن امرأة intaloon takka قالت لها عائشة jette. أيجزئ إحدانا صلاتها. وهي معاذة بنت عبد الله العدوية. معاذة بنت عبد الله العدوية intaloon. أيه أيجزئ إحدانا صلاتها أيجزئ ساني كفلات أحدنا تكون كين صلاتها صلاة إسي إذا طهرت. إذا طهرت. وتهيد راكل قلوب تجنن. أحرورية أنت. فقال أحرورية أنت. أي أتي ورا حرورات ورا غند حروريات جتين حروريات قربة قرية بقرب الكوفة غند ملي غتني كوفة دياتو تكا كان أول اجتماع الخوارج بها أي أخارجية أنت جتو بكي خوارجيان أك تولد أمام غند حروريات أنا أول أتشيكا أتي غند سني دوفت جتين عايشان كنا نحيد مع النبي صلى الله عليه وسلم. تاني دركهيد رسول ربي ولين فلا يأمرنا به. وأنت كتن نججو كفلوتي. فلا نفعله. أو قالت نجتين فلا نفعله. إن درن نجتين عشان تكوني كفلوتك لين نجرت. أيه. صلاة عيد دي بسينة خوارج جتين صلاة عيد دي كذا كفلتو. أتجاز. أتجاز. ها؟ أتجزئني كفلتي. والخارجان كفلا صوم. ورواجب عن أم سلمة رضي الله عنها. ولم يكن في شيء من ذلك هدي ولا صوم ولا صدقة. صوم في صدقة لون تكنجر تجد. كري وان صوم كفل فصيام صدقة غير صوم كفلا مديرة. أدا وان غري صوم باستور. يو رأيك كباتي صوم صوم تامي. سوري لين نجر تجد. صوم واجباتي مدين وان براتي جرا. كتاب صومان جر. كتاب هيدي جر. صوم لله كم هيدي ربك وكمان سنة كفية حجي بك ملء صوم مكاني. عن أم سلمة رضي الله عنها. أيه. حديث حيدها. حديث حيدها حديث حيده إسي مع النبي صلى الله عليه وسلم. حديث رسول ربي ولي الخميرة بالدلبسي كذا تمسولا كذا كيد وجزن دبرتني مدبرتني. ثم قالت إيجاسيني جته. في هذه الرواية رواية كيست أموني جت تعمد بفلتنا كيست النبي صلى الله عليه وسلم إرجما ربي كانت يقبلها كيسير أمته وهو صائم على صوم قبول نيه على صوم قبول على صوم قبول ما لغاو النبي سبحانه حديث كنا ودراسة والكبة ما ركون قبول لأن القبلة لا تحرك شهوته شهوة إنسان سوچوفتو بخلاف غيره فلا نما برو ممن تحرك القبلة شهوته نما برو كرنگچون فدي إنسان سوچوفتو رسول كسيبتي فتحرم حرام وإلا كرهت خوف الإنزال وفعل ذلك لبيان الجواز أيه أكس دلغونو بقى إنسان كان غباسو جچ يرو هيدي كيستي يو دنگتن مان قبدو أيه على صوم قبان صوم قباچو متي يرو هيدي كيسن غچو راب دين واي صوماتي متي غچو رسول ايكم يملك اربهم جنة فدينا كأنن تكون كيسن كفدي وفي رسول هاتي دندوني جرا تبر عشان درايو أيه أيه جد عن أم عطية رضي الله عنها قالت سمعت رسول الله صلى الله عليه وسلم عندما ربي لقى يقول كجدو تخرج العواتق تخرج نبات العواتق دبرتين أما اللي قرتني لا لا العواتق دبرتين أما اللي قرتني بلسومتلي جتشو وذوات الخدور وذوات الخدور ساهم نجر دولة جتشو مشران مشرون والحيض تهيديك عبد الله وليشهدن الخير وليشهدنها دفن يملي قرتني ويشهدن الخير ندفن بكا ملي قرتني خير دان دفن ودعوة المؤمنين يامس مؤمن توتا دفن ويعتزل الحيض المصلى كالاجتماع أك ولك أبمو لصلاة الاستسقاء صلاة أبا برباد والعيدين أك عيد لماني ويعتزل نفقات الحيض دبرتين هيدي قبض نفقاتي المصلى ويعتزل الحيض المصلى ويعتزل نفقات الحيض دبرتين هيدي قبض المصلى بك صلاة راني فقات لها الحيض قيل لها عائشة جدمي الحيض هيدي مالي فقالت أليس يشهدن قالت أليس يشهدن عرفة كرفن عرفة وكذا وكذا بك كنا كنا كرفن تاني بك كنا الرما فقاتني جتين أي نحو المزدلفة ومنى وصلاة الاستسقاء هيا. Maal? Alawaatiqu immoo bilisoomtuudhaan jechuudha. Dubartoonni. Aishaan maaliif gaafate? Heegii maal jettee? Maali? Nama biraatu isii gaafata. Nama biraatu isii gaafata. Qiila laha Aishaan jedhamee bara. Alxuyyadu. Tahee diinuma dhoorgamti waan hundarraayuu jennaan faqaalat alaysa tashhadu arafaata wakada wakada. Ayyee. Takka alxuyyadu dubartii diiramaa itti dhaabatanii mana keessa alxuyyadu jennaan أخبارها بشهود الحيض أيه التعجب من أخبارها أيه الحيض حيضني ومندر أرجماني جنان قالت أليس يشهدنا العرفات عرفات كان كان إنتاني مزدلفة بك مصلى صلاة كفرات أرجمان ملك. وعنها رضي الله عنها قالت أيه كنا لا نعد السفرة كنا تاني جر لا نعد كلكون السفرة دالتنا في والقدرة قدرة شيئا بورينا شيئا ويت لك وينو ديغرا دين هيدي لا وتيني دالتشاي في وتيني بورا ديبي وانت كتلكوني هيدي تلكوني واسن Ibadaan danda'e. عبادة دلني جوان ديو Gurraacha ta'uu malee. ديما فردا سن gurraachisa yoo ta'e malee. عن عائشة زوج النبي صلى الله عليه وسلم عائشة رضي الله عنها رسول ربي أنها قالت لرسول الله قالت لرسول الله صلى الله عليه وسلم كما ربي تنجت إن صفية إن صفية صفيا قد حاضت الحمد لله قد حادت حيدوتي جرتي. فقال رسول الله صلى الله عليه وسلم كما ربي نجد لعلها إذن تحبسنا نهم بيفتي. ألم تكن طافت معكن ألم تكن أما اللي قرتني سنتان إسنتم طافت معكن كسي ولين طواف قوتي. فقالوا بلى بلى إيه قوتي جرتي. فاخرجي بيك إيه طواف قوتي لأن طواف الوداع ساقط بالحيد حيدي كسكتي طواف الوداع أنا مراكف طواف أمنا كأكراسا وداع أسن يو هيدي درك طواف قوتاتي كفيجنا خلاص. وفي التفات من الغيبة إلى الخطاب إيه قال صفية مخاطبا لها اخرجي أو خاطبا لعائشة لأنها المخبرة له إيه اخرجي فإنها توافقك. قالت عائشة قولي لها أخرجي أيه تحبسون أنهم بفتي هذا هنقلوا هذا سنغنا هيدي في طواف قوتو ني إينا يا داجل إيجاسي أمو طوافني وداع هيدي نكوفا مرقون قبو جراني فرايا نيا سانقل لا Kuma rakkoon qabu إيه جيفت Fakhruji jechuun Bayi. bayi jechuun deemnaa ni galla ee ni Warri maqaa sanii qabu. eh Warri maqaa sanii qabu. Xawaafa wadaamu ee achuma waan jiraatuuf xawaafa wadaamu haala baaduu guyyaa rabbi achi deebuutti oola. عن سمرة بن جندب رضي الله عنه أن امرأة ماتت أن امرأة انتلون تكا ماتت دوته بطن في بطن نمالي قرتني قرا كيستي فصلى أي في ولادة النبي جيتشو صلى الله في ولادة عليه بس وسلم. على كيستي أي بسبب بطن فالمراد النفاس تكا إيقا دلاتين دوته جيتشو إيقا دلا كيستي بطن jechuudha jechuudha. إيه كا Dhalarratti jechuudha. dhalarra duute dhiiga dhalaa eega dhaltee kaate dhiigni nama dhalerra bahu hin jiru achirra duute. فصلى عليها النبي صلى الله عليه وسلم ergamaa rabbii irra salaatee faqaama wasaqaha walakkaa isii dhaabatee bakka dubartii san irra salaate yoo takka rakkoo hin qabne jechuudha. Wanni illee qabaatee. Aywa heedira ture. Inni kana. عن ميمونة زوج النبي صلى الله عليه وسلم جارتي رسول ورضي الله عنها أي رجالته ورضي عنها كان رب الرجال. أي akkasuma fiite رياضة رضي الله عنها ورضي عنها الدبيس. هذه رب الرجالته جنة جالته ورضي عنها رب الرجالة تجري هم مستقبلها بك رب جالته. أنها كانت تكون حائضا مضارع مادين دبچو waan irratti argamuun isaa misdaaqa gooti maadiin dubbachuu rakkoo maal qaba hayyee. أنها كانت تكون حائضا أنها isiin tun kaanat taate takuunu takataatu haa'idan heydeytuu laa لا tusalli تصلي kan salaannee وهي مفترشة وهي مفترشة haala isiin tun afattuu taateen بحذاء مسجد النبي صلى الله عليه وسلم barandaa rasuula rabbii moggaa malee gartanii barandaa masgida rasuula rabbii من وهو بيتي يصلي على لا مسجده المعروف خمرته. أي مسجد معروف بكما سني متي مقام رئيسا جيتشو أي وهو يصلي على خمرته وهو يصلي على رسول ربي صلاة على خمرته سليني سارت أي. إذا سجد أصابها بعض ثوبه. إذا سجد. إذا سجد ويت سجود قد. أصابها. أصابني نتقا جت بعض ثوبه. بعض ثوبه. قرين رسولا نتقا جت. موقف رسولا كانت أخذته شيفتي سيني قبلي رسول سمان بلا صلاة. huccuu isaa akkana huccuu kiyya tuqaa yookaan huccuu kiyya tuqaa na biratti bakka san malee wanna najisa qabdu hin jirtu yoo dhiiga qaamaan tuqe malee. Ayyee. Bihidaa'i moggaa akka barandaa. Apa ini?